آمدیم خانه که نزدیکای شام بود، دوباره سحر جان وضعیت شی خراب شد. دیگه رفتیم دکتر. دیگه نزدیکای افطاری بود، دکتر رفتیم دوستای عزیز. اونجی موگه بدبختی که آمد از هر طرف میه. دیگه دکتر رفتیم بلدی بار دوم، امو یک مقدار پولی که ما و سحر جان داخل یک کارت داشتیم، یک ذره کم فکری کردیم دیگه ما و سحر جان. امو پول باید مشخص در یک چی نباشد دوستای عزیز، داخل امزو کارت بود. دیگه کارتم متاسفانه گم شد از جیب از ما. یک ذره فرصت شونه که فکر بیشتر کنیم. کامل امی داستانی رسیدن و عاشقی از ما و سحر جان را کامل یا نوشته کنیم، یا اگر امکانات شی بودک در آینده ها. در آینده ها انشالله امکانات شی داشتیم، داستان جور کنیم، یک فیلم جور کنیم. کدیم بعد یک روز مهدی گفت من از تو خوش مم در ایتر چیزا. بعد یک چند مر گفت تو چی رقم؟ ما گفتم ما بس فکر کردم، باز چیز نم امرای تو موگیم. انت چند روز گذشت بعد از نه، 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 نه. چیز؟ دوستای چی تقلب کرد. چی دیگه؟ ما که گفتم ما از تو خوش ممده، سحر جان گفت ما هم از تو خوش ممده. نگفتم. یک چند روز تیر شد. با عرض سلام و خسته نباشید خدمت یکایک شما عزیزا، دوستایی که بیننده از ما و سحر جان هستین. دیگه انشالله که حال شما خوب باشه، از صحت کامل برخوردار باشین دوستای عزیز. دیگه خوشحالیم که بازم ما و سحر جان فرصت کردیم، بعد از کل مشکلات در خدمت شما عزیزا هستیم. دیگه سحر جان هم یک سلام کنه دوستای عزیز، برنامه شروع کنیم. دوستای عزیز سلام، وقتی همگیتان بخیر. آرزو می‌کنم حال همه شما خوب باشه و بازم شما رو خوش آمدید میگیم در یک از ویدیوهای جدید از ما. بله، این ویدیو دوستای عزیز در رابطه امزی مشکلاتایی که دمی چند روز بعد از ما و سحر جان پیش آمد و همچنان خیلی از دوستا کامنت داده بود که آشنایی بیشتر بدین، یک برنامه بله معرفی خود خو بگیرین، آشنایی بیشتر بدین بلد از مو. دوستایی که می‌شناسن خو می‌شناسن، دوستایی که نمی‌شناسن یک آشنایی هم میدیم بلد از او عزیزا. دیگه باشین تا آخر را دوستای عزیز قد از مو. دمی چند وقتی که نتونستیم ویدیو بگیریم، نتونستیم جواب کامنت های شما عزیزا رو بدیم. یک اتفاقی خیلی بد بلده سحر جان افتاد دوستای عزیز. دیگه چون روزه گرفته بود، دیگه ده سحری ما کوی کردم سحر جان، گفتم سحری کنیم که صبح شی وقتی که روزه می‌گیری کم انرژی نشنی. دیگه سحر جان حال شی نداشته، گفته نه، ما سحری نمونم. دیگه سحری نکرد. صبح شی ما سر کار بودم، ساعتهای 12، 11:30 بود. زنگ زد سحر جان، گفت زود خانه بیا که ما حالم خوب نیه. دیگه امزونجی ما عجله زودتر آمدم دوستای عزیز. دیدم که سحر جان واقعا وضعیت شی خیلی خرابه. دیگه دمو جریانا بودیم که سحر جان ضعف کرد یا غش کرد، درسته؟ دیگه سحر جان را بردم بیمارستان دوستای عزیز. بیمارستان بردیم، یک خیلی اندک بررسی که چون شلوغ بود، امروز خیلی شلوغ بود، یک دوایی هم داد، آمدیم دیگه دوستای عزیز. بس سحر جان دوا رو خورد، اصلا تاثیر نکرد. خانه رسیدیم که بدتر شد دوباره. فشار مفتده دوستا، بعد باید سروم اینا می‌زد. بله دیگه، سروم اینا باید می‌داد دیگه. دکترم نمفهمم فهمید یا نفهمید یا اندک آمد به نظرش. به هر صورت دیگه آمدیم خانه که نزدیکای شام بود، دوباره سحر جان وضعیت شی خراب شد. دیگه رفتیم دکتر. دیگه نزدیکای افطاری بود، دکتر رفتیم دوستای عزیز. اونجی مگه بدبختی که آمد از هر طرف میه. دیگه دکتر رفتیم بلده بار دوم هم یک مقدار پولی که ما و سحر جان داخل یک کار داشتیم، یک ذره کم فکری کردیم دیگه. ما و سحر جان، امو پول باید مشخص در یک چی نباشد دوستای عزیز. داخل امزو کارت بود دیگه، کارت متاسفانه گم شد از جیب از ما. دیگه نفهمیدم که او بین تاکسی مند یا بین راه پرید. دیگه هر چقدر گشتم دیگه کارتم پیدا نشد. دیگه خیلی وضعیت های سخت و فشرده بود دوستای عزیز، واقعا یعنی هوش در سر از من نبود. دیگه هر چقدر دنبال و نفهمم ای طرف و او طرف، هیچی. دیگه پول نداشتیم حتی که او ویزیتی دکتر را بگیریم دوستای عزیز. دیگه خوشبختانه همو قدر خدا رحم کرده که همو کسی که بلد از من همو کارت را گرفته بود، دیگه همزی دوستای ایرانی از مو بودک. دیگه زنگ زدم بلدیش، جریان را گفتم، باز او بیچاره هم فورا رفت همو کارت کنسل کرد، هم مقدار پولی که داخل شی بود او ره دیگه شماره کارت انتقال داد. باز همو پول داد، با یک کارت آورد در مورد بیمارستان. به هر صورت این قم سختی ها بود دوستای عزیز، دیگه وقت نمی‌تونستیم. هر روزم دو سه روز دکتر بودیم دیگه دوستا. یعنی می رقم دیگه زیاد پرحاشیه نشنه دوستای عزیز. این اتفاقای خیلی بد افتاد. خلاصه بازم زندگی دوستای عزیز اتفاقای خوب و بد داره. خب دوستای عزیز، دیگه بریم سمت سوالا. دیگه دوستا گفته که خود خو معرفی کن. دیگه جگریم، یک کوتاه معرفی خود خوره. معرفی، بله دیگه دوستایی که ما رو می‌شناسن خو می‌شناسن، دوستایی که نمی‌شناسن دیگه اسم از من مهدی استه، تخلص من حبیبی استه، از ولایت غزنی هستم، ولسوالی قره‌باغ، منطقه تمکی. دیگه 23 سال فکر کنم، 23 ساله ایم یا 24 ساله ایم. 28/7/79 تاریخ تولد از ما است دیگه. حسابم نکدم چند ساله ایم، احتمالا همو 23، 24 هستم. دیگه تو هم یک معرفی کو جیگر. خب دوستای عزیز، من سحر هستم، تخلص من احمدی استه. دیگه من متولد 1384 هستم، 83. دیگه از جایی که مهدی است، هر از یک جایی است. بله دیگه عزیزا، یک چیزی که راجع در ما و سحر جان شمو عزیزا نمفهمین. سحر جان دختر مامای از ما استه یا دختر دایی از ما استه. من بچه عمه شی هستم. دیگه نسبتا با هم بزرگ شدیم، گرچند که من سحر جان یک 3 سال، 4 سالی کلان هستم. دیگه کلا آشنایی از ما و سحر جان از خیلی وقتای پیش است. خب دیگه چیز خیلی پرسیدت دوستا؟ آره دیگه، دوستا گفته خب چگونه گفته با هم آشنا شدیم. دیگه دوستای عزیز، مو با هم آشنا بودیم، یعنی نسبت فامیلی داشتیم. دیگه گفته چگونه یعنی عاشق شدین، یعنی باعث شد با هم باشین؟ دوستای عزیز، داستان عاشقی از ما و سحر جان، رسیدن از ما و سحر جان، پر از ماجرا، پر از تلخی و خوشی، یک ذره داستانی پیچیده. دیگه ماجرایش بیشتر دوستای عزیز. دیگه ما شخصا خودم تصمیم گرفتم که موقعی که یک ذره وقت بیتینم، یک ذره فرصت شونه که فکر بیشتر کنیم، کامل می داستانی رسیدن و عاشقی از ما و سحر جان را کامل یا نوشته کنیم، یا اگر امکانات شی بودک در آینده ها. در آینده ها انشالله امکانات شی داشتیم، داستان جور کنیم، یک فیلم جور کنیم درباره عاشقی از ما و سحر جان که خیلی پرماجرا و پر از سختی ها بود دیگه. دوستای عزیز، ایشی شرمنده، خیلی توضیح ده بیشتر نمی‌تونیم، چون هدف از ما و سحر جان انمیه که فرصت کدیم کامل داستان نوشته کنیم. بعد از داستان احتمالا یا داستان خو نشر مونیم ما و سحر جان، یا یک فیلم آماده مونیم، انشالله فیلم ره نشر مونیم. چگونه عاشق شدین و چه رقم، چند سال پیش؟ عاشقی ناکرده گناهم. دوستای عزیز، از دوره اول کرونا بود، مثل همون داستانی که دوستای عزیز، از موگه 90 فیصد مو افغانی ها که هسته تاریخ تولد خو ره نمی‌فهمیم. بعد که موریم از مادر خو پرسان مونیم که ما تاریخ تولدیم چی وقته، موگه بچیم عروسی فلانی بود، تو در روزه بود یا تو یک هفتگی تو بود دیگه. همو اوایل کرونا بود، ما یک ذره چی این جگر، چون حقیقت چی قبل از عاشقی از ما و سحر جان، دوستای عزیز، زندگی چندان تعریفی نبود. یادم نمانده کدام سال بود، کدام تاریخ. چی کردیم دیگه، همی داستان آشنایی را تو بلده دوستا تعریف کن که خو نموره یک وقت تو را. خب دوستای عزیز، سال 1399 بود، مو پاکستان بودیم با فامیل، کویته پاکستان دیگه. مهدی اینا افغانستان بودن دم تمکی. بعد ما و مهدیم در من حیث بچه عمه و دختر ماما با هم اینتر چی داشتیم، شماره یک دیگه داشتیم و پیام می‌دادیم اینا. بعد مهدی او موقع می‌گفت عکس خو رایی کو، عمه تو اینا می‌خوای ببینه و ایتر داستانا. بعد ما هم دیگه عکسا اینا رایی کردیم. بعد یک روز مهدی گفت ما از تو خوشم آمده، ایتر چیزا. بعد یک چند ما گفت تو چی رقم؟ ما گفتم ما بس فکر کردم، باز چیز نم، همراه تو میگیم. انت چند روز گذشت بعد از نه، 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 نه. چی؟ دوستا، این چی تقلب کرد. چی دیگه؟ ما که گفتم ما از تو خوشم آمده، سحر جان گفت ما هم از تو خوشم آمده. نگفتم. یک چند روز تیر شد، چیز شد، مهدی می‌گفت، هموتر هر شب روز پیام می‌داد، می‌گفت چی رقم شد تصمیم تو؟ ما خود در کوچه اصلا چپ می‌زدم. گفت کدام تصمیم؟ از بعد همینطور چند روز خلاص می‌گم. پیچاند مرا دوستای عزیز. یک چند روز تیر شد، بعد از ما از مهدی خوشم میمد دیگه دوستا. بعد گفتم ما از تو خوشم میاد. بعد اینتر با هم او قدر خوش آوردیم نمیمد دیگه. خب باز اینتر چند وقت پیش رفتیم، پیش رفتیم تا یکی ما آمدیم افغانستان، از پاکستان آمدیم افغانستان، در جایی که مهدی از اینا زندگی می‌کرد، غزنی. بعد اونجا آمدیم دیگه، همیتر از نزدیک هم دیگر را دیدیم، دفعه اول هم دیگر دیدیم، خیلی دیگه همیتو رفت آمدی خیلی زیاد داشتیم دوستا زمانا. خیلی رفت آمد داشتیم دیگه. بعد ما و مهدی دیگه موقع دلگرمی هم بیشتر شد. خیلی هم دیگر می‌دیدیم. ما کورس مرفت و مهدی خیاطی مرفت، انتر هر روز در مسیر هم دیگه می‌دیدیم، بعد پیام می‌دادیم و همیتر همیتر تا یکی خیلی دیگه ما و مهدی وابسته شدیم و عشقای سرسخت. دیگه. بله عزیزا، واقعا لحظات خیلی خوبی بود، گرچند که مشکلات خود خورم داشت عزیزا. یعنی دوستای، ما که ای رقم تعریف کردم، این قدر آسان نبود، خیلی بله، سختی هایشی داشت. 100 برابر از راحتی هایشی بود. خب به هر صورت چی ما و سحر جان در روزی 5 دقیقه هم اگر یک دیگه می‌دیدیم، خیلی یک حسی خوب دست می‌داد، مخصوصا بلد از من. یه روز یک دفعه تا سحر جان را نمی‌دیدم، کلا یک رقم دلهره داشتم. وابستگی واقعا خیلی زیاد شد دیگه تا ای که ما و سحر جان رسیدیم. خو به هر صورت چی خیلی پرحاشیه نشنه عزیزا. دیگه. دوستای می‌خوام آشنا شدیم، آشنا بودیم، یعنی می‌خواستیم با هم عاشق هم شدیم و ماجرای عاشقی رقم بود دیگه. بله، خب دیگه چی سوال بود؟ دیگه امینا دیگه. امی قدر؟ بله دیگه عزیزا، ای هم بود آشنایی از ما و سحر جان. امیدواریم که شما عزیزایم که ما و سحر جان نمیشناختین، شناخت کامل پیدا کرده باشین امرای از ما و سحر جان. دیگه ما و سحر جان هم در خدمت شما عزیزا هستیم. انشالله بازم اگر کدام مشکلی بلده از ما و سحر جان پیش نیایه که در خدمت شما عزیزاییم، ویدیو می‌گیریم، بیشتر آشنا میشیم همراه شما عزیزا. جهانی سپاس از همه از او عزیزایی که جویای احوال از ما و سحر جان شدن و کامنت های خوب خوب دادن برای ما و سحر جان. دیگه خیلی ممنون از شما عزیزا. کوشش مونیم ما و سحر جان در آینده ها برنامه های بهتر و خوبتر، مفیدتر بلده شما عزیزا تولید کنیم. دیگه دوستتان داریم عزیزا، برنامه خیلی طولانی نشنه. بازم ما و سحر جان در خدمت هستیم. هر چی که پیشنهادی، انتقادی، هر چیزی که داشتین، شماره واتساپ و ایمو در دیسکریپشن ویدیو میمونیم. در اونجا تماس بگیرین یا پیام بانین. دیگه در خدمت شما عزیزا هستیم. دیگه جیگر جان، اگر کدام گفتنی داری، لطف کو بلده دوستا. دیگه گفتنی ندارم دوستا. امی سوالا خیلی مو پرسیدین داخل واتساپ اینا، گفتم بایم یک مختصر توضیح بدیم بلده شم. دیگه اره دوستا، اینمی بود داستان از ما و مهدی. دیگه انشالله که همه شم خوب باشین و ممنون که همه شم مورا حمایت نین، ساپورت نین. دیگه ما و مهدی هم کوشش نیم که ویدیوهای خوب بگیریم بلده شم. دیگه دوستتان داریم، زیاد وقت شمره نمی‌گیریم و خدا نگهدار.